ایویں چپ کر تے ہوٹل تے ٻہہ تے مولویاں دے خلاف تھی ڳیا۔ مولوی بچے ڳئے تاں ساݙے کول کہیں پچھݨا ہی نہیں۔ حقیقت ہے۔ اللہ۔ جے تہاݙے کول اتنا علم ہے تاں ݙسو چا الف کتھوں نکلی تے طوئے کتھوں نکلی ہے؟ مخرج ݙساؤ کتھوں نکلی ہے؟ انگل چا تے تنقید کرݨا سوکھا ہے۔ خیالی پلا تے کوئی خرچہ تھیندے؟ زندہ باد۔ بھاویں 100 دیگی چاڑھو چا۔ تے گلہ کہیں دا کرو، کوئی خرچہ تھیندے؟ خدا دی قسم ہے، ساݙے معاشرے دے اندر ہک ایسا بھی بچہ ہئی، ایسا بھی بچہ ہئی، جیندی عمر 9 سال ہئی، وݙے وݙے دے سامݨے کھڑ تے سوال کریندا ہئی، انہاں کوں جواب کائنا ݙے۔ سبحان۔ اچھا، 23 سال دا بچہ ہے، اپلائیڈ فار 2D تے چڑھ تے دھیتے بوہے تے ڳیا ٻیٹھا ہوندے متنجݨ۔ اللہ دی قسم ہے، قل ہو اللہ ہی نہیں آندی۔ اللہ۔ کلمہ ہی نہیں ہے۔ کیا بات۔ 2D تے چڑھ تے، میرے خیال سے ہک 2D میرے خیال 40، 45 لکھ روپے دی ہے۔ ایویں نا، 45 لکھ دی گݙی تے چڑھ تے آئے۔ ہر بندہ برادری والا، او اتنا نک نموز والا ہوندے۔ آہدے میں گݙیاں دے ویساں، 20، 25 گݙیاں جو 2Dیاں ڳیاں کھڑوین ہک متنجݨ واسطے۔ اے جو صوفے دے اُتے ٻیٹھا ہوئے تے امام صاحب ہوراں پہنچ ونڄے نکاح پڑھاوݨ واسطے۔ استاد صاحب ہوراں آہدے ول کلمہ سݨا، تیرا نکاح پڑھوں۔ جݨے استاد جی میکوں شرم آندی ہے، بے شرم ہی اساں ہیں۔ اللہ۔ مرے پرنیجݨ توں آئے ٻیٹھے، کلمہ اساں پڑھوں۔ واہ شاہ صاحب واہ، کیا بات ہے، بہت خوب، زبردست، کیا بات ہے۔ متنجݨ، متنجݨ، بلیڈ دی سٹک تݙاں آندے، موبائل دیاں مݙیاں اُݙے اِݙے، اِݙے والیاں مݙیاں اُݙے ولاوݨ تݙاں آندے، بلیوٹوتھ کھولݨ تݙاں آندے، موبائل دی ایکسیسریز دا پتہ ہے، ایکوں حالی تک ایمان دی شرطاں دا پتہ ہے۔ ہاں، کیا بات ہے، واہ واہ۔ ماشاءاللہ، واہ شاہ صاحب واہ، کیا بات ہے۔ بچہ معاشرے وچ ہک ایسا جیڑھا اپݨی زبان دے توں ایسا جملہ الاوے، بڑے بڑے لوگاں کوں حیران تے دنگ کر تے رکھ۔ جی۔ نبی ہن بیت المقدس دے۔ نبی ہن، بے شک۔ امام بھی ہن تے نبی بھی ہن تے اولاد بھی ہن۔ اللہ۔ کیا کہنا ہے؟ اولاد کہنا ہے۔ سارے بولو۔ اولاد کہنا ہے۔ اللہ سب کوں ݙیوے۔ آمین۔ مٹھا میوہ ہے۔ اللہ آمین۔ اللہ نیک ݙیوے۔ آمین۔ لمبی عمر والی۔ اللہ آمین۔ پتر دی خوشی اچ، پوترے دی خوشی اچ والے میلاد والے موضوع ہے۔ جی۔ ٹھیک ہے نا؟ ول میں پہلے آکھی میں چھنڈکیندا جلساں ول جلساں پیا۔ ہاں، کیا بات ہے۔ واہ واہ، ماشاءاللہ۔ کتی سال اولاد کائنا ہئی؟ 1200 سال۔ مگر اللہ سائیں کولوں دعا منگݨا چھوڑا کائنی نے، نا امید کائنی تے منگدے ہر ویلے۔ واہ واہ، سبحان اللہ۔ اڄ تے میرے خیال دے ہفتہ کھن دعا، نماز پڑھوں چا تے دعا منگو چا تے اوہا دعا قبول نہ تھیوے۔ اللہ سائیں ہݨ نہیں سݨدا۔ اللہ۔ اللہ بے نیاز تھی، اللہ بے پرواہ تھی۔ کمال ہے، اللہ بے پرواہ ہے۔ کݨک سٹو کیویں صحیح کھڑی ہے سݨ۔ اللہ بے پرواہ۔ واہ واہ۔ اللہ فرمیندے توں بے پرواہ ہے، میݙا سݙ سݨدے ول ہی نہیں۔ اللہ، اللہ۔ واہ شاہ صاحب واہ، کیا بات ہے۔ کرکٹ کھیݙݨی ہوئے، اُݙے جخ مارݨ وی نہیں۔ ہاں۔ کیرم بورڈ کھیݙݨا ہوئے، اُݙے چلا وینے، یار سݙن چا ہوٹل دے تے اُݙے چلا وینے، میݙے بوہے تے نہیں آندا۔ او دشمن دے بوہے تے نہیں ویندا۔ ہاں۔ میں کیڑھا دشمن ہاں تیݙا؟ واہ واہ، کیا بات ہے۔ ماشاءاللہ، واہ شاہ صاحب واہ۔ کیا پتہ زندگی دی شام کیڑھے موڑ دے اُتے تھی ونڄے۔ جی۔ اڄ غنیمت ڄاݨ، اگر تیکوں موت آوے، اللہ کرے سر تیݙا ہووے، سجدہ میکوں۔ آمین۔ تیری موت تے دنیا رشک کرے۔ ہاں۔ دنیا مرے کہ بندہ مرے تاں ایویں مرے۔ آہا، کیا بات۔ بابا ڳیا نہیں۔ جی، کیا بات ہے۔ اے بابا ڳیا نہیں، خدا دی قسم ہے۔ ہک محلے دا امام جݙیں دنیا وچوں پردہ کیتے، کاکے نواز شریف دی ماں جو موئی ہے، اللہ دی قسم ہے، پورے ایم پی اے نماز جنازہ پڑھݨ کائنی ڳئے۔ جی۔ پورے ایم این اے نماز جنازہ کائنی پڑھݨ ڳئے۔ چیئرمین ہی جنازے پڑھݨ واسطے کائنی ڳئے۔ او بی ٹی ممبر ہی کائنی ڳئے۔ اماں پارسل تھی تے آئی ہے۔ اللہ۔ اماں کارگو تھی تے آئی ہے۔ او پورے ملک دا بادشاہ۔ جنازہ پڑھݨ واسطے ماں دے وچ کوئی نہیں آیا، رش ہی کائنا ہئی۔ ہک محلے دا امام جو ڳئے، 1.5 کروڑ عوام محمد دے۔ سبحان اللہ، سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کیا بات۔ اوئے پتہ لڳ ڳیا، عزتاں ملکاں نال نہیں ملدیاں، عزتاں جݙݨ ہی ملدیاں، محمد دی غلامی نال ملدیاں۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ سلامت رکھے، کیا بات ہے۔ ماشاءاللہ صاحب، واہ۔ ماشاءاللہ۔ اے ہئی عزت، اور عزت ہمیشہ ملدی محمد دے دین۔ ہاں، ہاں، بے شک، سبحان اللہ، کیا بات۔ اڄ عورتاں جو رناں روڈ دے اتے کڈھ تے آہدی کھڑے، ساکوں پئے کولوں آزادی ݙیواؤ، ساکوں کپڑے کولوں آزادی ݙیواؤ، ساکوں اسلام کولوں آزادی ݙیواؤ، ساکوں قرآن کولوں آزادی ݙیواؤ، ساکوں اسلام کولوں آزادی ݙیواؤ۔ گندیاں رناں، تہاکوں کائنا پتہ ہئی دین دے اندر عزت ݙتی کئیں ہے۔ خدا دی قسم ہے، دین وچ اگر عزت ملی ہے تاں واحد میرے محمد دے صدقے۔ بے شک، سبحان اللہ، بے شک، سبحان اللہ، کیا بات ہے، واہ واہ۔ ماشاءاللہ۔ اے نوبت کائنا آوے اڄ۔ ماشاءاللہ، واہ، کیا بات ہے۔ اللہ سلامت رکھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 1200 سال، تھوڑی توجہ کرویندا کھڑاں۔ ساݙے پاکستان کوں بݨے کتنے سال تھی ڳئے؟ پتہ ہے تہاکوں، شرم کوں نہیں میں ٻولیندا۔ تساں ورگا کوئی ٻولیندا ہی نہیں۔ جیڑھے ہوٹل تے ٻیٹھے ہو، اللہ دی قسم، پی ایچ ڈی تساں ہوندے وے۔ تے جیڑھے ساݙے نیڑے آ پتہ نہ تے وݙا ناں کی تہاکوں سنگھ ڳئے۔ اللہ۔ ٻولے کرو، ذرا الائے کرو، آئے ڳئے نال ہی ٻولے کرو۔ اساں مولوی بندے ہیں۔ اوویں ہے تاں ایویں بھئی جیڑھے تقریر تھی ونڄے ول بندے وݙے تھی ونڄن۔ اگر بندے اتھائیں ٻیٹھے رہون، مولوی ݙے آوے۔ او بھئی اساں ہی بندے ہیں۔ اساں ول اے ݙیکھو نا بھئی ہݨ جیویں تساں زیادہ تھیندے آندے وے تے اساں خوش تھیندے ہیں۔ ہائے ہائے، کیا بات ہے۔ اچھا، تساں تھوڑے ہووے نا، ساݙا ہاں اوکھا تھیندے۔ ہائے ہائے۔ تے اساں تھوڑے ہوں، تہاݙا ہاں سوکھا تھیندے۔ تے اگر تساں زیادہ تھیندے ونڄو، اساں خوش تھیندے ویندے۔ تے خدا نہ کرے جے اساں مولوی کہیں کہیں ویلے زیادہ تھیندے ونڄو، تساں ٻݙدے ویندے۔ جیویں اساں تہاکوں ڈھڳ ݙیکھ کے خوش ہیں نا۔ جی، کیا بات ہے، واہ واہ۔ جیویں اساں تہاکوں زیادہ ݙیکھ تے خوش ہیں، کݙاں اساں ہی مولوی اگر پھپھڑݨ لڳ ونڄوں، زیادہ تھیوݨ لڳ ونڄوں، تاں سائیں تیری چوکھے تے ٻیٹھے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ جی، بہت اچھے۔ ماشاءاللہ۔ کیا بات ہے، واہ واہ۔ 1200 سال۔ اللہ۔ عرصہ ہے، عرصہ۔ جی۔ میرے خیال ہے اتھاں میرے محلے دے مسیت دے امام صاحبان ہیں، کوئی 10 سال ہوسی، کوئی 8 سال ہوسی، کوئی 3 سال ہوسی، کوئی 4 سال ہوسی۔ ایویں نا؟ جی۔ میرے ابا جی جیڑھے چک اچ دین دی خدمت ٻیٹھے کریندن، 60 سال تھی ڳئے۔ واہ، سبحان اللہ، کیا بات ہے۔ واہ واہ۔ کتنی؟ 60 سال۔ 60 سال۔ جی۔ اور قاری اللہ بچائے صابری صاحب دے ہتھاں اچ اساں پلے ہیں۔ واہ واہ۔ ہتھاں اچ پلے ہیں۔ جی۔ ہݨ تاں ول وݙے سارے تھی ڳئے، کراڑ جن لڳے ہیں نا، ساکوں پتہ ہے۔ ہݨ تاں عمراں تے تھی ڳئے۔ میکوں ہک بندہ پیا آکھے جݨے تیری عمر چوکھی، میں کہ جیڑھے کراڑ ڳئے ہیں، میکوں پیا تݙاں دے، میں کہ ڳالھ تاں پوری سݨو۔ اڳے کیا جو میں کہ جیڑھے مکاناں اچوں اٹھی تے ڳئے ہیں، میں مکاناں کوں ݙٹھا۔ اچھا، اے ڳالھ۔ واہ بھائی۔ ماشاءاللہ۔ 60 سال ہی عرصہ ہے، جی۔ 50 سال ہی عرصہ ہے۔ پاکستان کوں کتنی سال تھی ڳئے؟ 72 سال تھی ڳئے نا بݨے ہوئے۔ عرصہ ہے ہک، ہک عرصہ ہے، مگر نبی 1200 سال تک اللہ اولاد قائم کیتی، نبی منگݨا کہیں نہیں چھوڑا۔ سبحان اللہ۔ ہر ویلے منگدے، اولاد ݙے، اولاد۔ تو سائیں، اللہ دی پاک بارگاہ دل نہ تروڑا کرو، ہر ویلے منگی رکھا کرو، منگی، سبحان اللہ، منگی رکھا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ شاکر آہدے ہوندے، توں دعا شاکر منگدا رہ۔ ہاں، کیا بات ہے۔ ہوا، ہاں، ݙیوا ٻال تے رکھ، ہوا ڄاݨے، خدا ڄاݨے۔ خدا ڄاݨے، کیا بات ہے، واہ واہ۔ ہاں، دعا شاکر توں منگی رکھ، خدا ڄاݨے، دعا ڄاݨے۔ دعا ڄاݨے۔ منگدا رہ۔ چلو بھائی، اتنا کا کنڈا کھڑکائی رکھو، کھڑکائی رکھو، کہیں ویلے تاں آواز ہی آسی۔ ہائے ہائے، واہ واہ۔ توں دعا کیا بات ہے۔ واہ واہ، واہ۔ توں دعا منگدا رہ، او کہیں ویلے تاں قبول ہی تھی۔ بے شک، سبحان اللہ۔ وݙے سیاݨے وے، ڈھیر سارے علاقے دی سیر کیتی ودے، اتھوں پہاڑ ݙیکھݨ واسطے ٻال ٻاہر ویندے۔ جی۔ ایویں نا، پہاڑ جیڑھا ہوندے، ایکوں بمب بارود ہی نہیں تروڑ سڳدا۔ ٹھیک ہے نا؟ مگر پاݨی دا ہکو قطرہ اگر پہاڑ دے اتے ہکی جا دے اتے ڈھاندا رہوے نا، ہک قطرہ پہاڑ کوں ٹوٹے کر ݙیندے۔ ہکی جا دے اتے مسلسل ڈھاندا رہوے تے بندہ ہی ہر ویلے دعا منگدا رہوے نا۔ سبحان اللہ، کیا بات ہے، واہ واہ۔ تقدیر بدلا ݙیندی۔ اور تقدیر کوں ہمیشہ جݙݨ ہی بدلیندی ہے، لا یرد القضاء الا الدعاء۔ اگر تقدیر کوں کوئی چیز بدلا سڳدی ہے تاں صرف مومن دی دعا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعا بڑی طاقتور ہے۔ ہݨ تاں رولے پئے ودن، وچ منگو تے ٻاہروں نہ منگو۔ بھئی اللہ دی مݙی ہے، کھٹدی ہے۔ اے ہݨ کاکے نیازی جو آکھے بھئی میسج کرو چا 12,000 ݙیساں۔ بھئی اوندی مݙی مکی ہے۔ ہیں؟ تھوک دے حساب نال منگا کرو اللہ سوہݨا۔ بے شک۔ سبحان۔ مݨ کے نہ منگا کرو، تݨ کے نہ منگا کرو، ٻݨ کے نہ منگا کرو، ڳݨ کے نہ منگا، بلا حساب منگا۔ سبحان اللہ۔ تے اللہ کولوں جݙݨ ہی منگا ہے نا، بغیر دلیل دے منگا ہے۔ سبحان اللہ۔ کیا منگا ہے؟ سارے بولو، بغیر دلیل دے منگا ہے۔ دلیل گھن کے نہ منگا ہے۔ جی۔ ݙو چیزاں دی دلیل نہ گھنائے، نبی نال پیار کرے والی دلیل نہ گھنائے، تے اللہ کول منگائے والی دلیل۔ سبحان اللہ۔ واہ، واہ شاہ صاحب۔ نبی نال پیار ہی بغیر دلیل دے کرنے، جی۔ خدا کولوں منگدے ہی بغیر دلیل دے۔ کیا بات ہے، واہ، اچھا، واہ۔ کہیں کہیں ویلے شودا، آخر اساں ہیں تے جٹ۔ ہاں، جلے چار مولوی صاحب کوں نوڑ گھنے نا، گلی بھیت نہ سائیں تے سر تے سٹ ویندے۔ کیا کیتا کرو، تیری طاقتور بݨے۔ اساں اوندے گھروں کھانے ہیں، او ساݙے کول ٹردے آئے ٻیٹھے۔ تکڑے بݨے کرو۔ ہاں کہ پہلے ساݙے اللہ کول منگدے نا، تائیں اللہ کول منگسوں۔ تے جیڑھا آکھے نا، اتھ نہ منگو، اونکوں آکھو، اللہ سائیں آکھے اتھ نہ منگ۔ ہاں۔ اے جیڑھے اکثر وچ آندے نے، وچ نہ منگو تے ٻاہروں منگو۔ کہیں ویلے ایہو جیہاں کوئی آ ونڄے نا، ہک تجربہ میں تہاکوں ݙساں۔ اوندی نا دعوت کرو رڄ۔ کیا کرو؟ دعوت کرو۔ کیا کرو؟ دعوت کرو۔ سارے نہ ٻولو۔ دعوت کرو۔ میݙی نہ کرائے۔ ݙرے ٻیٹھے ہوسے بھئی، یاد ہوسی بھئی ہݨ والی دے کنے۔ اچھا، دعا، تساں اوندی نا دعوت کرائے رڄ دے۔ دعا، جیلے دعوت کرائے نا، تے مرچاں پوائے ہائی بریڈ۔ صحیح۔ اوکوں پتہ شتہ نہ لڳݨ ݙیوائے۔ جی۔ تے میں پنج ست کھاݨے میں ݙاڈھم دے دسترخوان تے لا دے، بوتلاں شوتلاں رنگی، چٹے رنگی پاݨی رکھ دے، ایویں ݙاڈھم دے کر دے، اوکوں آکھ ول حضرت کھاؤ۔ تے کیونکہ پہلے بھاڄی کھاوݨی پوندی ہے، ول بعد مٹھا کھاوݨا پوندی ہے۔ یعنی میں بھاڄی کھاسی تے تالو کوں لڳسی مرچاں، تے میں اکھیں کناں چوں پاݨی جو آکھیسی، پاݨی ݙیو، او آکھو وچ ہے۔ کیا بات ہے۔ ہاں، ٹھیک۔ او آکھو وچ ہے، جو جلدی نہ آ، کوئی نہ، او وچ جے اوں ویلے ضرورت ہے، ہݨ ٻاہروں دی ضرورت ہے۔ او آکھو ایہو تجربہ نہیں سے پئے کریندے، مسئلہ پئے سے۔ ہاں، واہ، واہ۔ جݙݨ اتھ ضرورت آئی، اتھ منگی سے۔ ہاں۔ واہ، کیا بات ہے، واہ، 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 سبحان اللہ۔ جیلے اتھ ضرورت آئی، اتھ منگدے ہیں۔ اساں اللہ دی ذات پاک کولوں دعا وقت دی پابندی اچ نہیں منگدے۔ اللہ فرمائے، جیڑھے ویلے منگو، ہوں ویلے قبول کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کیا بات ہے، سبحان اللہ۔ واہ شاہ صاحب، واہ۔ عمراں دراز ہووے، سبحان اللہ۔ مسجد دے امام ہن، نبی ہن۔ خدا دی کرنی ایسی تھئی، ہک مامے دی دھی آئی تے او ڄم پئی۔ او جیلے دھی ڄمی نا تے انہاں آکھیا بھئی ساکوں اللہ سئیں پتر ݙیسی تے اللہ دی راہ اچ ݙیسی۔ جی۔ پتر ݙیسی اللہ دی۔ ہݨ تاں آہدے پتر ݙیسی اللہ سئیں، اوکوں تھاݨے دار بݨیسی۔ بھئی کیا کرو بھئی بندہ بݨیسی۔ جی۔ اے شودے بندے ہوندے جیڑھے کھڑے ہوندے۔ ہاں۔ ہاں، اے نہ کوئی شودے ساݙی تانگھ ہوندی ہے۔ یا تے ریڑھے والا آندا پئے 50 روپے تے ݙتی ویندی۔ 40,000 نال بکھ نہیں سی لتھی۔ ہاں۔ میں ہک ٻیلی کول پچھیا، میں کہ تنخواہ چوکھی ہے؟ ڄݨے 42,000۔ میں کہ کوٹھی تے وݙی گاڑی بݨوائی ہے۔ ڄݨے اتوں اللہ دا فضل ہوندا ہے نا۔ میں ول اپݨے ڈرائیور کول پچھیا، میں کہ اللہ دا فضل کیا ہوندا ہے؟ تے تیکوں ہک ݙینہہ ݙکھیساں۔ اور ناکے توں لنگھوں پئے تے رش ہووے تے میں ستا پیاں، میں پہلے جاڳدے ہوئے میں ستا پیاں، میں جگایا اس، میں کہ ول کیا ہے؟ آڳے پروگرام دے کہ کوئی نہ دیر ہے، تیکوں اللہ دا فضل ݙکھاؤں۔ میں ول اللہ دا فضل ݙٹھا، میں شیشہ کھولیں دے ہی کرن، 50 روپے ݙیون، او کہ ٹھیک ہے، لنگھ جاؤ۔ اللہ۔ میکوں پتہ ایہو اللہ دا فضل ہے۔ اچھا، ایہو اللہ دا فضل ہے۔ ماشاءاللہ۔ او تہاݙے کول تاں ایہا تھا، مولوی چنڳے ہیں، اللہ دی قسم۔ سال بعد تساں تہاکوں داݨے ݙیندے 20 مݨ۔ کتنے؟ اوہی گھنڈی والے۔ ستھرے خسرے چاوے۔ رکھ چا پتر 4 روپے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔